سوات دہشتگرد دا بوز دلانا وار کبلچ آرمی یونٹ تے خودکش حملہ شہدہ دی تعداد 11 دی گئی جامع شہادت نوش کرنے چھ ایک افسر بھی شامل 13 اہلکار زخمی ہسپتال منتقل بزدل دہشت گرد اسارے جوارا دا مقابلہ نہیں کر سکتے جنگ منطقی انجام تک پجے سوں وزیر اعظم دا پیغام سوات حملے شہدا سانگے دعائے مغفرت احسن اقبال تے مریم اورنگزیب داوی اظہار مذمت میں کیا کہہ سکتی ہوں اگر ہائیسٹ کورٹ آف لا پاکستان میں سپریم کورٹ ان کو صادق اور امین کا لیبل دے رہے ہیں تو میں ایک عام شخص کیا کہہ سکتا ہے میں تو اپنے ہی ایکسپیرینس سے بات کر سکتی ہوں سپریم کورٹ پتہ نہیں کیویں عمران خان کو صادق تے امین قرار دیتا او تا میری شادی دے معاملے تے بھی کوڑ بن رہی ہے ریحام خان دا آکر جو کپتان ترجی شادی بھی کر گئی میں خاموشی تروڑیے پیا کوئی تروڑنی چاہیے عدالت سابق وزیر اعظم نواز شریف دے معاملے چ مہو سختی برتی سرکاری ہیلی کاپٹر کنی ذاتی حیثیت نال استعمال نہیں کیتا نیب دی تحقیقات دا خیر مقدم کنو کپتان دا ٹویٹ خیبر پختونخوا حکومت ہیلی کاپٹر معاملے تے وضاحت کر دی پشاور نون لیگ اج میدان سجے سی نواز شریف جلسے تو خطاب کرسن پنڈال تیار کرسیاں لگیاں سٹیج سجیا مریم نواز تے میرے نما خطاب کرسن